سلام تخطاتلتي مدبي يوتيوب channel سينما سمرة نلوم زبلنا مدبات حزنا مسئنا لنا مكتتالكم بخبرنا عدم ليونيل ميسي تمالي مع كنا زينا قبليتاو تري توغارا في تخبلا زقا وحقو زينا حاسوت من بارو قليتهم كل سبب صبو أتا حزاي جرلنا قبل مسدرون سدرا سوارز جوردي ألبان فابريكاس بمخان أبي إبزا أمزنقع زركب ميسي قليتهم اسبانياويت مدبر زينا ماركا نكريستيانو رونالدو كاب زبالوصو تاريخاوያን سبورتኛታት بمبال نناي لوم عمت شلماتا عديلاتهم بورتغال انجليز اسبانيا ابز حجي دما اب ايطاليا زيدمسس تاريخ زصحف زلو رونالدو اب سبورتاوي هيوتو بزغبر ابركتو ينز شلمات عتيرم زبزح كاب تاريخي اب مادريد سريحيوم اذا كتما كابتن زفوتونن كاب زراخون بزحات كتماتات دما زبلصتنيا اب حصير غزي دما يملس ايخون نخلوم نزخ بك زحغوزني يمسكن اذا شلمات اب بيت مذكري اب صبوتا كقمطه كبليو كريستيانو دحرت شلمات تزاريبوم ريال مدريد نأكفافالي جيمس رودريغيز نز عامت مساء كم تصنحي يقلص علوم درون لومي دحر خلت عامتات نفل مأوان مزاقانتا تطرنفو لممد أكايدو لهم ناب نابولي ويون أتلتيكو مدريد كخيد أمد لو تصنح جيمس مدريد بسنكي مسبرتي أسنسيو كتصنحو موسانا يزقلص وكيل زي تتصاوتاي زخونه جورج مندس بوغنو جيمس بوسانه بريزيدنت بيرز ابتاغانتا كصنح مخانو غليصوم بزعبا مسزيدان كل زخل زمدنا ابز تحاتتلو دما كليتيوم بروفيشنالاتيم كبل قدام بقليل زفتح مخانو غليصوم زخبره تتصاوتاي كوينو نابتا بنقسنتو زتمنيا ريال مدريد زقعزه ايدن هازارد 70 خبدتو ب7 كيلو وسيخ بممصو نحلفت خلبو اقطيعم 250 مليون يورو تخفيلو بلعل تثبيتنا مدريد زمص هازارد نأمنت بريزيدنت بريزون اب واقع عداقة خمسة توي زقلت زلهم ليفربول قد مقاله معلتات كافلها من زعدقوتو من اسي تصاوتاي هارفي إليوت بلقاح كسدد ليت كم زلواتا غليصوم نكم بارسلونا باير مونيك نصيغو مس ليفربول زتتصمبره إليوت بسعرت غانتو 3-0 استزازم انصار نابولي ابس تخايده مدالو صوتا نربع ساعات يتصاويتم منالبات دما اذن ربع ساعات ابز عامت مالا ليفربول زوديلن دقائق قنا 5 خلاي زغمت بارسلونا 10 مليون باوند زتتمنه ماتيو دارميان مفرامو تداليا مهلاواتا غليصوم نبولز تخالا جوردي ألبا حقاز زخونه تصاوتاي نمركاب حاسو تبل زلا بارسا نيجونيل فليبو ناي ريال بيتس نمفرام تتصعر كوان تحلوت ابت مسرح انقفاتات يغاطما مهلاوي يغلص بازر ماكاب يونايتد كوص مهانو زنقرلو دارميان بوحد ገንዘብ ከተፈረመ መዲባ መላዋይ ዝግለት بخص عمز ናብ ቤት ፍርዲ ክመላለስ ዝጸንሕ ኔይማር በቤት ፍርዲ ሳኦ ፓውሎ ብራዚል ነጻ ከም ዝተባሃለ ይግለጽ አሎም ናይላ ትሪንዳዳ አወርሕ ግንቦት ናይ ዝዓመት ኣብ ልዕሊ ጾታው ዓመጽ ፈጺሙ ብምባል ከም ዝኸሰሰቶን ሰፊሕ ሸፈነ ማዕከና ዜና ከም ዝረኸበና ይርስዕን ትሪንዳዳ ነቲ ክስ ዘራግድ ሞርቶዖታት ከም ዘለዋ እኳ እንተገለጸት ነቲ ጉዳይ ክሰምዕ ጸንሐ ቤት ፍርዲ ሳኦ ፓውሎ ቦጎኑ ኔይማር ካብ ዝቀረበሉ ክሲ ነጻ ይብል ውሳነ ኣሕሊፍሎም ስድራ ቤት እዚ ኮኸብ ተጻዋታይ ዓለም እዛ ኣደ ሓደ ቆልዓ ዝኾነት ጎርዞ ገንዘብ ንምእካብ ዝኣለመቶ ተንኮል ምዃኖም ክዛረቡ ጸኒሖም ኣብ ግብጽ ዝተኣንገደ ዋንጫ ኣፍሪካ 2019 ክኹላዕ ዝኸኣለ ሴኔጋላዊ ኣባል እንግሊዛዊት ክለብ ሊቨርፑል ስታዲዮ ማነ ኣብ ዝዓበየሉ ዓዲ ትምህርቲ ይሃንጽ ምህላው ተሓቢሮም እዚ ነቲ ተባላሹ ጸንሐ ትምህርትታት ብምጽጋንን ካልእ ዕዮታት ኣብ ሃገሩ ሴኔጋል ዘካይድ ዘሎ ስታዲዮ ማነ ልዕሊ 250,000 ፓውንድ ዝግመት ገንዘብ ሰሊዑ ምህላው ይግለጽ بزيكاز هوسبيتال مالت نحكمنا ناي تعدون نصغمات ገንዘብ ከበርክትን ከሎ بزيكاز اتناي قدم ተጻዋታይ ሳውዛምፕተን ናይ ዕረፍቲ ግዚኡ ኣብ ዓዲ ከይዱ ዝሕልፍ ዘሎ ተጻዋታይ 70,000 ዝግመት ገንዘብ ንሆስፒታል ማባለሊ ኣበርኪቱ ይርከብ ንደቂ ዓዲ ድማ ናይ ኩዕሶ እግሪ ማልያታት ምዕዳሉ ተሓቢሮም
ኣዝዩ ጽቡቕ ኣብነት እዩ ተጻወቱ ኩዕሶ እግሪ ከምዝ ክገብሩ ከለዉ ክትሪኦም ፍሉይ ጠብላሕታ ይገድፈልካ ካልኦት ድማ ከም ናቱ ክስዕቡ ይምነ ክብል ሓደ ካብ በጻሕቲ ናይቲ ደጋፊ ኣብ ትዊተር ኣረዲኡ ካልእ ደጋፊ ድማ ኣዝየ ብጣዕሚ ፈትዮ ከምኡውን ለጋስ ንዝተወልደላ ዓዱ ፍጹም ዘይረስዐ ምጽንሑ ማዕረ ክንደይ ጥዑይ ሰብ ምዃኑ ዘርእየና ክብሉ ጽሒፎም እዮም ማነ ሎሚ ምሸት ኣብ መለማመዲ ቤታ ሜልውድ ተመሊሱ ከም ዘሎ ተፈሊጡ ብዘይካዚ ሮበርቶ ፌርሚኒዮ ኤልሴንን መሐመድ ሳላሕን እውን ንዝነበሮም ናይ ዕረፍቲ ግዜ ዛዚሞም ናብ ሊቨርፑል ተመሊሶም ዘለው ተጻወቱ እዮም ማንቸስተር ዩናይትድ ከም መቐጸልታ ናይ ክረምታዊ ናይ ምሕዝነት ጸወታ ንምስልሳል ናብ ሃገረ ኖርዌይ ብዘይ ሮሜሎ ሉካኩን ኣሌክስ ሳንቸዝን ከም ትጓዓዝ ይሕበር ኣሎ ንእንግሊዛዊት ማንቸስተር ዩናይትድ ምስ ክርስቲያን ሱንዲያ ጽባሕ ናይ ምሕዝነት ጸወታ ከተካይድ እያ እዚ ኣብ ኦስሎ ዝካየድ ናይ ዘንጋንታታት ግጥም ሉካኩ ኣብ መጻኢ ኣብታ ጋንታ ከም ዘይህሉ ዝሕብር ህያው ምስክር ኮይኑሎም ኣብ ዝሓለፈ 2 ሳምንታት ናይ ኣውስትራልያን ኤሽያን ዘካየደቶ ናይ ምሕዝነት ጸወታ ኣብ 4 ክትዕወት ዝኽኣለት ጋንታ ኣሰልጣኒ ሶልሻየር ምስ ጓል ዓዱ ዝኾነት ክለብ ክርስቲያን ሱዱ ተጻዊቱ ዓወት እንተ ኣመዝጊቡ ዘይተሰዓርነቱ ናብ 5 ክብ ከበሎ እዩ ድሒሩ ከም ዝሕበር ዘሎ ካብ ኢጣልያውያን መቐናቕንቲ ጋንታታት ሰሪያ ኢጣልያ ዝኾና ጁቬንቱስን ኢንተር ሚላን ሓዲአን ሮሜሎ ሉካኩ ንምግዛእ ወሲነን ከም ዘለዋ ተፈሊጡ ይርከብ ብመንጽዚ ክረአን ከሎ ኣብ ግጥማት ኮፓ ኣሜሪካ ናይ ጠራጊቶ ማለት ሓላኺቶ መግዳእቲ ዘጋጥሞ ኣሌክስ ሳንቸዝ ግና ካብ መግዳእቱ ክሓዊ ግዜ ከም ዝወስደሉ ሓኻይ ማንቸስተር ዩናይትድ የነጽሩ ይኹን እምበር ንጉዳዩ ኣብታ ጋንታ ኣሎ ነይሎም ብዝምልከት ግን ማንቸስተር ዩናይትድ ኣብ ፈለማ ናይ ፕሪምየር ሊግ ጸወታ 11 ነሓሰ ምስ ቸልሲ ኣብ ተካይዶ ጸወታ ሶልሻየር ብኣግኡ ከሰልፎ ምዃኑ ብመሰረት ካብታ ጋንታ ዝወፀ ዜና ይውረዩ ማንቸስተር ዩናይትድ ግና ነቲ ናይ ክንፍ ተጻዋታይ ኣብ ሰሙን 550,000 ፓውንድ ከም ዘይተኸፍሎ ኣፍሊጥ ኣላ ኖርዌጃዊ ሶልሻየር ነቲ ናብ ሪያል ማድሪድ ክገዕዙ እናተባህለ ክሳብ ሕጂ ዝንገረሉ ዘሎ ወዲ 26 ዓመት ፈረንሳዊ ፖል ፖግባ እውን ኣካል ናይቲ ጉዕዞ ገይሮዎ ምህላው ይሕበር ዋላ እኳ ፈረንሳዊ ዚነዲን ዚዳን ነቲ ንዋንጫ ዓለም 2018 ፈረንሳይ ንኽትወስደ ዓቢ ግደ ዝተጻወተ ጉልብት መንእሰይ ንኽወስደ ኢዱ የዋጣውጥ እንተሎ ፕሬዚደንት ፍሎረንቲኖ ፔሬዝ ዌልሳዊ ጋሬዝ ቤይል ናብ ቻይና ከም ዘይሰዱ ኣፍሊጡ ብምህላው ፖል ፖግባ ናብ ማድሪድ ክሰጋገር ዘሎ ተኽእሎ ኣዝዩ ጸቢብ ዕድል ኮይኑ ንረኽቦም ሰላምኩም ኣዝዩ ብዛሕ ተኸታተልቲ መደባትና بمجمرة إذا مسمرنا يوتيوب channel سينما سمرة نبذ درجة كتبت زخالت بآخر ميامو أمس جنا نأمس جنتي كنبكم نفتم زخبركم من زخبركنن أب channel نازل لكم كبري بسمين بسم كلهم مسارحتين كمسكني فتم أمسمر سينما سمرة زلكم هانا تريتوتات كنقبل دما دلوات هلنامو زلكم حسابات أكفلونام كل جزء مرج أخم سينما سمرة يخون سبسكرايب شير لايك كومنت أي تحمقوا يغني لنام العلمان نمقوان مس إنجليزاويت مانشستر يونايتد زحلو فيوت أزي مقر منبارو بترقاقام زحبر ودي 38 عامت فرنساو باتريك إفرا كابت أوتا كوحسو أغري كام زستفانو ويحبر اللوم إذا ودي 38 عامت تتصاوتاي كاب عدمي عسرا أب عود سبورت كوحسو أغري يحلفهم أبز أوانزي طموتو نامو يام سلطان زبرو لغزي كام زاخل دما يقلت اللوم حموشتا ناي بريمير ليج وناجو زعتر باتريك إفرا دهري أب تريكل تشحن شديشتن بحموشتنت ب5 مليون باوند نايت وانز خبره متن غنزب كام موناكو ناب عرمو شاويت مانشستر يونايتد مستغغارو تفلطنتو سماي زعرغه إفرا كاب 273 ناي اولترافوت صنحتو 3 بسموشتو أبركيتم ازي مستقبت وان بسر فرغوسن اتلز نبرت مانشستر يونايتد باتاز مسل غزيات كم زنبره زبر فرنساوي Champions League 3 ساعة دما نصوا ليكابن العليم كاب جزء ناب جزء بقعته زقلز نبره يخون نبر كاب إيطالياوي جوفنتوس بزقربه لصاوي عدما نابت إلان زمرح إفرا 3 جزء نشامبيون سيريا إيطاليا كاستما أرن كله أو عامته 10 شعاتني ناب هاجور فرنسا بملاس مس مارسي نخطات بابرغي ونيرم مستا أبال ليك حدا كلب مارسي أبناء أوروبا ليغات صوتاتات مس فيكتوريا أب تكايروز نبرت قطم اتتغيرو نميدا مئتاو سبونوتو أمرسسان زنبرة قديم تتصاوتاي هندبت مس حدا دقافاي بمقرفات برؤس جيرو كسهالون كله نخال دما بإيدو جيرو يعنبيرو يوم بزي دما أب عين كاميرات يوم باتز نبرة كونتات زي تقطعو أكايت مارسي دما بونو بوكسو كون كله
ኩዕሶን ከይጻወት ድማ ናይ 7 ኣዋርሕ መቕጻዕቲ ተበይኑሉ ነይሩ ኤቭራ ድሕሪ ዝከርተት ዝመልኦ ህይወት ኣብ መጀመርያ ምእታው ናይ 2018 ምስ ዌስትሃም ንክጻወቱ ፌርሙ ኣንቢሩ ይኹን እምበር ነታ ጋንታ ወኪሉ 5 ጸወታታት ምክያዱ ብኣጻውቱ ቁመኑ ዘዓገበሉ ኣካያት እታ ጋንታ ካብ ምርጫ ወጻእ ብምግባሮም ዓዲ ውዒል ኮይኑ ተሪፉ በዚ መሰረት ከይኮነ ኣይተርፍን ወዲ 38 ዓመት ፓትሪክ ኤቭራ ጡሮታ ክወፅእ መሪጹ ይብሉ ንሃገራዊት ጋንታ ፈረንሳ ወኪሉ 81 ጸወታ ኣብ ዘካየደሉ ብፍጹም ሸቶ ከመዝግብ ዘይከኣለ ኤቭራ እቲ ቀንዲ ዝፍለጠሉ እንተሎ ድማ ኣብ ማሕበራዊ መራኸቢ ብዙሃን ባዕሉ ዘርአዩ ዝተፈላለየ ሲግንጥራዊ ጥበያት ብተንቀሳቐሲ ስእሊ ኣሰንዩ ይፍንዎ ምዃኑ እዩ እቲ ኣብ ከም በዓል ቴንክስጊቪንግ ማለት ዕለተ ምስጋና ኣብ ዝሓለፈ ግዜያት ደርሆ ሒዙ እንከሎ ዘንጸባርቆ ባህሪ ድማ ብፍሉይ ተዘካሪ ይገብሮም ኣቐዲሙ ኣብ ዝሓለፈ ወቕቲ ንፓሪስ ሴንት ጀርሜን ኣጸያፊ ዘለፋ ድሕሪ ምውራዱ የቕሬታ ክሓትት ዝተገደደ ኤቭራ ብዝያዳ ዝልልየሉ ምኽንያት ግን ግብረ ሰዶማውያን ዝኣመሰሉ ሰባት ዝጸልእ ምዃኑ እዩ ዝንገረሉ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረ ናይ ሎሚ መደባትና ኣብዚ ወዲና ኣለና ጽባሕ ብኻልእ መደብ ይረኽበና ሰሰናዩ